ذکر قبول فرما، یقیناً قبول ہے۔ کوئی زیادہ لمبی مجلس نہیں۔ اڄڑ کے ول آئے باقر دا بابا۔ توں سوچیندا ودا ہوسیں قبر حسین چھوڑ ݙیساں۔ اڄڑ کے ول آئے باقر دا بابا۔ نانے دی وصیت مطابق دسترخوان وچھائس۔ لوگ آون ہا، لنگر کھا کے ٹر ونڄن ہا۔ ہک ایہو جیہاں مہمان آئے، تے چوتھے امام دی رت ٻدھ پئی ہے۔ آہدا پیاں چم زخمی ہتھ پھپھی عالیہ دے، آکھے غیرت دا سلطان۔ لکھ واری، لکھ واری، لکھ واری آکھ، میں نوکر ہاں، لکھ واری آکھ، چم زخمی ہتھ پھپھی عالیہ دے، آکھے غیرت دا سلطان۔ نوکراں لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، چم زخمی سر پھپھی عالیہ دا، آکھے غیرت دا۔ نوکر، میں لکھ واری آکھاں، میں نوکر ہاں۔ اوکوں آہدا ٻیٹھے، جیڑھی 18 سال برقعے چ لکیندی رہی ہے، چم زخمی سر پھپھی عالیہ دا، آکھے غیرت دا۔ لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، چم زخمی ہتھ۔ سید آہدا اماں اوہے ہتھ ودھا جنہاں چ رسیاں پائیاں نی، میݙی سیݨ ہتھ ودھائن، چم زخمی ہتھ۔ لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، میں نوکر ہاں، چم زخمی سر پھپھی عالیہ دا، آکھے غیرت دا۔ نوکراں، میں لکھ واری آکھاں، چم زخمی ہتھ پھپھی عالیہ دا، آکھے غیرت دا سلطان۔ میں نوکر لکھ واری آکھاں، سید روندا ٻیٹھا ہے تے رو کے آہدا ٻیٹھا ہے، اماں تیݙے بازار ونڄݨ دی قسم ہے، اوکوں ݙیکھ کے میکوں ہائے او یاد آ ڳئے، اتے کربل دا میدان۔ سید آہدے میکوں انج لڳدا ہے، لکھ واری، لکھ واری آکھاں، 17 ݙینہہ مہمان ریہا ہے، 17 ݙینہاں دے بعد ٹرݨ لڳا ہے، میݙے مولا ایندا دامن نپا ہے۔ سید آہدے زاد راہ نہ ہووی ݙیواں، سواری نہ ہووی ݙیواں۔ لکھ واری آکھاں، اے ظالم آہدے سجاد تیں میکوں سنڄاتا کوئی نہیں۔ او ویلے تیݙے چوتھے امام دی رت ودھی ہے۔ ایں ظالم دے پاسے ݙیکھ کے کھڑا آہدے رت رووݨ والی ہے۔ لکھ واری آکھاں، او اکھیاں وچ موجود تیݙی۔ میں نوکر لکھ واری آکھاں، رب ڄاݨے کیویں آکھاں، سید آہدے توں قاتل ہیں او۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔